ڈپٹی کمشنر نوشکی امجد حسین سومرو صاحب کہ بیت وتی خیالات آتا اظہار ءِ کر۔ شکریہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کنا معزز زمیندار آک اور زمیندار ایکشن کمیٹی نا صدر میر اعظم صاحب اور میر خورشید جمالدینی صاحب، میر فتح اور کیسکو نا ایس ڈی او اور کل ماشاءاللہ کنا کماش آک، السلام علیکم۔ دا ہرا کہ اسکیم اس بسنے گورنمنٹ نا کنڈ آن، فیڈرل گورنمنٹ اور پروونشل گورنمنٹ نا کنڈ آن کہ پورا اخس کہ دا زمیندار کو دافتے کرے سولرائزیشن تروئی ءِ۔ دافٹی ہندا اسکیم ٹی پا کل آن زیادہ ہرا کہ محنت مسنے او نوشکی زمیندار ایکشن کمیٹی نا مسنے۔ تو پورا بلوچستان نا زمیندار ایکشن کمیٹی نو ڈاؤٹ محنت کرینو، لیکن پیش پیش کرے ای ہموزے ہم میر اعظم استے اور میر خورشید جمالدینی صاحب استے پاریٹ کہ نما کرے کوشش آک کل آن زیادہ مسنو اور مون مون مسنو۔ دا ماشاءاللہ ہموزے میٹنگ ٹی پاریٹ کہ نن خوانہ کہ ماشاءاللہ چونکہ نما آلریڈی زمیندار ایکشن کمیٹی ماشاءاللہ بھاز ایکٹیو ءِ اور نما صدا ہرا کہ صدر ءِ، ہرا کہ کمیٹی ءِ، بھاز ایکٹیو ءُ اور بھاز پرو ایکٹیو ءُ بندغ ءُ۔ تو ای دا خواہش نا ظاہر کریٹ کہ نم ہندن کاریم کبو، کیسکو، واپڈا والا ہم تولوک اسرہ اور زراعت والا افسر ہم تولوک اسکہ۔ ای اودے پاریٹ کہ بھئی نم ہندنو مطلب دا کاریم ءِ داخہ شفاف طریقہ ٹی اور زو کبو تاکہ پورا بلوچستان ٹی ننا فرسٹ ڈسٹرکٹ مرے ہرا تے کرے پیسہ ٹرانسفر مریر اور سولرائزیشن نا کنڈ آ کار۔ اور ماشاءاللہ داسہ ای ہیت آتے بننگ ٹی it کہ ماشاءاللہ ننا کاریم بھاز جوان طریقہ ٹی ہننگ ٹی ءِ۔ اور انشاءاللہ اخس کہ نم زو ہندا کاریم تے تینا چھٹفیرے۔ چونکہ داسہ دن کہ 50 فیڈر، شاید کیسکو والا سے زیادہ سما ءِ، 50 فیڈر آتے او تینٹ نومینیٹ کرینو زی آن، کیسکو والاک اور انرجی ڈپارٹمنٹ والاک، اسیکا اوفتا زی آ کاریم مننگ ءِ۔ ہندن ءِ میر وانی صاحب؟ تو سیکنڈ، فرسٹ فیز ٹی ہمو 50 ہرا کہ فیڈر ءُ، اوٹی مختلف کنا خیال پہ خاران ہم ارے۔ تو 50 فیڈر او کرے، مطلب ایز اے پائلٹ پروجیکٹ او کرینو تے۔ اسیکا اوفتے کرے، فرسٹ فیز ٹی اوفتا ڈاکومنٹیشن پورا مریک اور اوفتا پروگریس ہلنگ ٹی ءُ۔ سیکنڈ فیز ٹی ولا کرے، ریسٹ آف بلوچستان ءِ ننا ڈسٹرکٹ ہم اوٹی ارے۔ تو انشاءاللہ اے ٹائم اسکان امید تخیوہ کہ ننا لسٹ آک اور دا ہر گڑا اسٹامپ پیپر آک دا کل تیار مرورک۔ اسہ گڑا ای پاننگ خواوہ کہ ہرا زمیندار ءِ ایلو افک، اکاؤنٹ نمبر افک، او برائے مہربانی تینا اکاؤنٹ ءِ ملفے، انتئے کہ شاید دن مرے کہ دا کل اکاؤنٹ نمبر آک نن ہرافتا ہندا فارم آتیٹی نما لکھوکو انفارمیشن، اودے ہرافتا شیئر کینہ تو ولدا او کرے الیکٹرانیکلی کرے اکاؤنٹ آتیٹی ہر زمیندار نا پیسہ تے ٹرانسفر کرور۔ تو دا وجہ آن کرے اکاؤنٹ نمبر نا مننگ بھاز ضروری ءِ۔ تو برائے مہربانی ہرا زمیندار ءِ اکاؤنٹ نمبر افک، او مطلب داڑے پرائیویٹ بینک ہم ارے، نیشنل بینک ہم ارے، ہراتے او بینک اوفتے آسانی مریک، تو برائے مہربانی او اکاؤنٹ ءِ ملیرک۔ داڑے علاوہ نن ہمیشہ کرے زمیندار ایکشن کمیٹی تو تعاون کرینن۔ اور ای تو دا سمجھوہ کہ ہرا کہ زمیندار آک مریرہ یا زراعت مریک، دا معیشت نا کرے بیک بون ءِ مخ اس مریک۔ تو نم ماشاءاللہ ننا شان ارے، ننا پہچان ارے۔ تو ای لاسٹ ٹی، چونکہ کنے مچہ ہنوئی ءِ، سی ایم صاحب نا میٹنگ اسے، ای زمیندار ایکشن کمیٹی، میر اعظم جمالدینی صاحب اور میر اعظم ماندائی صاحب اور اخس کہ داڑے کماش آک کنا تولوکو، ای کل آن نما بھاز منت وار it کہ نم ماشاءاللہ بھاز جوانو پروگرام اس ارینج کریرے اور کیسکو نا اور زراعت نا کل آن ای منت ہلیوہ۔ بھاز مہربانی، شکریہ۔